تکرار حضور نہیں کر دے کس ویلے واقع بند اپنا دربار حضور نہیں کر دے ایسے نقدو نقدی سودائے کردار حضور نقدو نقدی سودائے کہ ادار حضور نہیں کر دے اتھ نقدو نقدی سودائے کہ ادار حضور نہیں کر دے پڑھیے صلی اللہ علیہ وسلم ہاں جو منگیے جدن بھی منگل بھی انکار حضور نہیں کر دے سو رب دی آئے سوالی نال تکرار حضور نہیں کر دے سو رب دی آئے سوالی نال تکرار حضور نہیں کر دے کسے ویلے واقع بند اپنا دربار حضور نہیں کر دے ایتھے نقدو نقدی سودائے کہ ادھار حضور نہیں کر دے ایتھے نقدو نقدی سودائے کہ ادھار حضور نہیں کر دے بڑی خوبصورت روپائی تھی دو جس بات وچ بات نہیں سونے دی اس بات دے پلے کیے جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے سرکار دی حاکم خیر بنا ہر ذات دے پلے کیے کائنات چ نبی جے ناں دے کائنات دے پلے کیے کائنات وچ نبی جے ناں دے کائنات دے پلے کیے پڑھیے صلی اللہ علیہ وسلم ہاں جس بات وچ بات نہیں سونے دی اس بات دے پلے کیے جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے سرکار دی حاکم خیر بنا ہر ذات دے پلے کیے کائنات چ نبی جے ناں دے کائنات دے پلے کیے کائنات وچ نبی جے ناں دے کائنات دے پلے کیے وقت مختصر ہے پڑھیے صلی اللہ علیہ وسلم
اپنی حاضری کا ایک بڑا خوبصورت کلام پیش کر رہا ہوں. نگاہیں حضور کی طرف رکھنی ہے, برتنوں کو سیدھا رکھنا ہے اور اللہ کا ذکر کرنا ہے تو انشاءاللہ کوئی بھی خالی نہیں جائے گا. کبر وچ فرق پے جانا, اللہ کرے اس کلام کی سمجھ آ جائے. حضور تو بیٹھے ہوئے ہیں ہم کو چمکانے کے لیے, اللہ کرے ہمیں سمجھ آ جائے. سے آمین. کبر وچ فرق پے جانا اے خاصاں دا تے عاماں دا, کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا, کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا, کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا, کفن میلا کفن محلا نہیں ہونا, کفن محلا نہیں ہونا محمد دے غلام دا, کفن محلا نہیں ہونا محمد دے غلام دا, کفن محلا نہیں ہونا وسیلہ دے کے جد منگیے, انہوں
دے پاک نامہ نا وسیلہ دے قدم کیے وسیلہ دے بجت ملیے وسیلہ دے بجت ملیے نا دے پاک نامہ دا پیدانا سنو ہر چیز مل جانی مرشد دے نام دا صدقہ سنو ہر چیز مل جانی مرشد دے نام دا صدقہ سنو ہر چیز مل جانی مرشد دے نام دا صدقہ سنو ہر چیز مل جانی مرشد دے نام دا صدقہ سنو ہر چیز مرشد دے نام دا صدقہ سنو ہر چیز مل جانی مرشد دے نام دا صدقہ سنو ہر چیز مل جانی مرشد دے نام دا صدقہ وسیلہ دے بجت منگیے وسیلہ دے بجت منگیے نا دے پاک نامہ دا کفن میلا نہیں ہونا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا قبر اٹھ پر اٹھ پیدانا قبر اٹھ پر اٹھ پیدانا آج جی محفل کا بڑا خوبصورت شعر بھائی نے بڑی پیاری محفل سجائی شاعر نے بڑے خوبصورت انداز سے لکھا ہے بلکہ نے سمجھا دماغ کی ملتا کو سبحان اللہ بابا جی بلند کو سبحان اللہ اسی کچرے ڈرو تاں دے جڑے پڑ پڑ کے کھلنے اسی کچرے ڈرو تاں دے نسبت والا ہو جائے گا نا پھر کی ہوئے گا امیروں تھے اجر ملنا درودان تے سلام امیروں تھے اجر ملنا امیروں تھے اجر ملنا اجر ملنا درودان تے سلام دا تے بھی تے اوتے بھی اجر ملنا درودان تے سلام دا قبر وچ پر اک پیدانا اے خاصا دا پیاں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا قبر اٹھ پر اک پیدانا نظر کا کمال ہے مجھ کو چھتے ہر بڑے بڑے نظر کا کمال ہے مجھ کو چھتے ہر بڑے بڑے نظر تیری نظر تیری نظر تیری نظر تیری نظر سوہنی نظر سوہنی نظر اپنی پیر کی نظر اپنی پیر کی نظر اپنی پیر کی نظر اپنی پیر کی نظر تیری نظر کمال ہے مجھ کو بڑے بڑے سنگ دیا ندینا بنا دیا جھکا تیری یاد میں میرے بابا سامنے آ گیا رخ تیر اصل راز ہے مجھے پاک بتا دیا جب لڑیاں
Oh,
اپنے دامنا ملا کے گھومنڈن والے بیٹھے نے جلدی جلدی بھر لو ٹائم ہو رہا ہے کو سبحان اللہ آتی کلام پیش کر کے ہم بتا دوں کہ وقت بہت مختصر ہے اللہ کی میں کو نظر سے پلا دیا بنا دیا صورت پہ میرے آ گئی صورت پر تیرے کی نظر سے پلا دیا صورت پہ میرے آ گئی صورت پر میری تھی نظر سونے پیری کی کیا میں نے کھویا پایا مجھے کچھ خبر نہیں دنیا میں دنیا داری کا مجھ پر اثر نہیں میرا وجود پاک یہ کہتا ہے جھوم کے مرشد کے جیسی اور کسی کی نظر نہیں اے نظر میرے پیرے کی کیا میں نے کھویا پایا مجھے کچھ خبر نہیں دنیا میں دنیا داری کا مجھ پر اثر نہیں میرا وجود پاک یہ کہتا ہے جھوم کے مرشد کے کسی اور کسی کی نظر میں گئی مظلوم کو سبوں ہے کہ ویرانہ مل گیا سالی کو دو کو شوق کا پیمانہ مل گیا تھی ہاشمی میں کہ مجھے کب سے آرزو تباس مگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے مظلوم کو سکون کے ویرانہ مل گیا سالی کو دو کو شوق کا پیمانہ مل گیا تھی ہاشمی میں کہ مجھے کب سے آرزو نظروں میں مجھے پیر کے میں خانہ مل گیا اے نظر میرے پیر کی نظر میرے پیر کی ہے